السلام علیکم، منی بلوچ راج، منی برات گواراں، شما جوڑ باتے، وش باتے، آباد باتے۔ آمین ثم آمین۔ سبا ءَ وتی کار کتگاں، ماشاءاللہ، سہب سرا نشتہ گدا دوچگیں۔ سبا ءَ دوتکا بچتگیں گدے بیتا، ٹپا کتگی، سکگ واسطہ دوتکگی۔ شی سرا بلے بندیک زاناں چون کپتگا، ماشاءاللہ، شوق لگگا۔ دوچ نامے مرگ پانچ۔ اے دوتکگنتی دو آستیگ نی نشتہ سرپاگ کنگ نی۔ سرپاگا دوچگی بچارے سرپاگ بی ماشاءاللہ شوقی سرپاگے سبا سکگی نی۔ شما ہوں سکتی گوں چاری چتو دوچیتی۔ اے سرپاگ دوچگ آسانی کسے اگر بسکی بزا۔ نیل کلریں گدے شی سرا اے بندیک چو کپتگاں۔ بلوچی رنگی بندیکاں۔ وتی کار ماشاءاللہ مال لوکاں نندی گد دوچی۔ من گوشگانی منی پشکا دوچ ترا کرے دیاں۔ شتی پشک مزنی، من نہ دوچانی، من کلی کسانی چکی پشک دوچاں۔ سرپاگا سکگی وتی پشکا سرپاگ کن۔ دیما دیئے۔ ہاں۔ چش۔ شما کدی کدی یکے یکے کمنٹ کن، جست کن، سبا تی چی ایں؟ سبا منی برازتکیں، سبا اپروزا گواراں، منی مستری براتے جنکاں۔ گل بی بی پدا کستری براتے گیں، زامران پدا سجیں براتاں چے کستر کستریں براتے چکیں۔ بانی، صدیق، شاداد برات گواراں، آ پدا منی بچ والا برات چکاں۔ گل بی بی زامران گا یکے یکی ایں، اشاں گا گوار برات نی۔ چارانا کنے کہ سبا چیاں چون جنگی ڈکاں۔ بلے سرپاگ آسانی شی دوچگ۔ بلے بندیکا کو چیا کنا نہ کنی۔ جالا چے ڈکی جنی۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئے گی، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیتے۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے کہ شمارا منی ویڈیو چون لگگا۔ یکی ہمنی ساریگیں ویڈیو توکا کمنٹ کتگا، بلوچی گداں گوں سائیکل۔ چیا زانا شما بلوچی گدانی سرا شمارا شرم کئیت؟ لج کنے بلوچی گدانی سرا؟ ما وتی بلوچی گدانی سرا فخر کنیں۔ بلوچی گد مئے پہچان۔ مارا وتی بلوچی گد سک دوست باں۔ ستریں پوشاکے بلوچی گد۔ بلوچی گداں گوں زانا سائیکل ہلائینگ نہ بی۔ سائیکلے نے بزگ اسکوٹی۔ آ کہ بزاں بلوچی گد چی یے نا، آ کدی بھی لج محسوس نہ کن بلوچی گد پر کنگا۔ ما کم کجالکیں مردم کمی لج کناں۔ اے پنچ رنگی پژم شوق لگا گد سرا، بلوچی رنگا۔ دوتکا شوق لگگی، ہلکا ہلکا کلرانا۔ سور جاگہ اورنجی، نیل کمو ہلکائیں، یکی کہ یکدم سیاہیں ہلکائیں نیلیں۔ شینز بھی شوقیں ہلکائیں نے۔ ہاجرہ نشتہ تی دزگوارانی سرا رندگی۔ ہاجرہ سہیلی ایک شاین چکی چکی نا۔ زائرہ، زائرہ اینی سہیلی بانی، بانی برے کجے؟ شاداد تو بھی سکے سر رندگ؟ بانی سرا رندے۔ ہاو نا؟ وانگ نیست نے، پیپر کٹتنتے، چھٹی ہیں۔ چو گرمی مرچی اچ گوات نے۔ پورا یک درچکے ٹالے نہ سرگی۔ سبایا گد دوت کتکی 12 بجے کنورا چلا۔ اے مئے ہیرو نوکی پاتکگا۔ ناشتہ کنگا، امل وتی آستا ایکے پچگی۔ ایک پچگا بلدے۔ امل جان، بلد چایا ورگی۔ امل وتی ایکا ماشاءاللہ امروچ وت پچی۔ اگر ایک بئی، کدی نگن چاوا۔ شی پکی۔ تو ایک سوتک۔ اے سوتک؟ ہاں، شوق نہ پچگے۔ اے تو وچیں کڑا تو بھائی۔ واللہ شما ورگ نہ زانی او ولی۔ واللہ۔ من تو کو۔ ورگ زانی، پچگ نہ زانی۔ پورا پیزا ہے جاری۔ ٹھیک ہے۔ پیزا ہے۔ پورا پیزا ہے، واہ واہ۔ ٹماٹر بھی سے بولے پوٹی سر۔ ٹماٹر پر کنی گڑا نہ صبر کالے بالا چگا۔ ناشتہ کو تیرا ہوگا۔ ہاں، شاداد صاحب، چی ہے ترا گونی کی گرینڈگی ہے؟ چی ہے؟ اے بنڈا سادے بستگی شمنی گوکی رو بندانی۔ نی انجیرا روگی بندگی، نی انجیرا ما بندی برو گوک جایا بندی۔ ہاں، یا اودا تی گوک جاگہ اڈ کتگے۔ برو ہمودا بندی۔ ہاں۔ کجا؟ آؤ برو ہمودا بندی۔ اصلی گوک کرا ترسی مرد۔ اے دارا زرتا سادے بستگی رو گوک نی۔ برو بندی۔ برو شاباش۔ بستی وتی گوک آئے گئی۔ کجا بست؟ کجا بست گوک؟ ہمبا چہ بوتک؟ ہاں۔ ہاں، وتی گوک جاگہ بست۔ ہمدا چہ وتی مرچیگی ویلوگ ہلاس کنا۔ امید کنا شمارا منی مرچیگی ویلوگ دوست بیتا۔ ہرچی کہ منی ویڈیو چارگیں، ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، مدام شاد و گل باتے۔ ملیں بازیں جلد وتی نوکی ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔